سلام كلهم بحبرة بفلاي دما اب إدمنتن كبابيون تقمط سبات إذا فيديو زيا بليز اب إدمنتن نحرا لهم سألكم سمعوا كاب إدمنتن وسأين نحرا لهم كينكم ناب إدمنتن زلوا يعرفتهم اليوم محاجتكم اليوم قربيتكم اليوم تفوتهم سبات متعبيتهم اليوم شرق برلو متمنتاي أزيا ناب إدمنتن زلوا سبات أزيا أقداسيتن أربع حيتن مدب سلز خونت مالكم زمزلوا كلام على 10 سلسته ويدما ديسمبر 13 2025 which دحري حمشته مع الخباب مالتي ሓደ ሰሚናር ተዳሊሎ ማለት እዩ 2026 ኣብ ኣንጎለላትና ወይ ድማ መፅያትና ኣላ ወይ ድማ ሰሙና ተሪፎ ኣሎ 2026 ክንኣቱ ሓድሽ ዓመት ክንኣቱ ማለት እዩ ነዚ ሓድሽ ዓመት ብፋይናንሳዊ ውጥናት ከመይ ኢና ተዳሊና ዘለና ኣብ ቢዝነስ እንተሃሊና ኮይና ኣብ ኢንቨስትመንት ተሃሊና ኮይና ብከመይ ተዳሊና ኣለና ድልዋት ዲና ነዚ ልክዕ ክሊር ክገብር ዝኽእል ሰሚናር ኣዳሊና ኣለና ባዕለይ ክመፅእ የቡ ኣብዚ ሰሚናር እዚ ከዓ ሰለስተ ነገራት ቀንዲ ካቨር ክንገብር ኢና ወይ ድማ ሰለስተ ነገራት ክትርብሑ ኢኹም ማለት ድሕር መፅኹም እንታይ እንትልኩም ቀዳማይ ን2026 ንመፅእ ፋይናንሳዊ ውጥን ኣለካ ድዩ ባጀት ናትካ ወይ ድማ እቲ ጎል ናትካ ኣብ 2026 ብከመይ ዓይነት ፋይናንሻል ሊተረሲ ኢኻ ተቕርቦ ዘለካ ወይ ድማ ብከመይ ፋይናንሳዊ ንቕሓት ኢኻ ተዳሊኻ ዘለካ 2026 ክርኢና ሓደ ማለት እዩ ካልኣይ ኢንቨስትመንት ኣበይ ሓሽ ኢንቨስትመንት ኣብ ክሪፕቶ ካረንሲ ዶ ኣብ ቢትኮይን ዶ ኣብ ገዛ ምግዛእ ዶ ኣብ ስቶክ ማርኬት ዶ ኣብ ቢዝነስካ ዶ ወይ ኣብ ገዛ ርእስኻ ዶ ኣበይ ዝሓይሽ ነዚ እውን ብንፁር ሓደ ሓደ ክንርኢና ማለት እዩ ራብዓይን ሳልሳይን ናይ መወዳእታን ንሪኦ እንታይ እዩ ቢዝነስ مشان بزح حسابات بيزنس عليهم نا دكان حبشة ديو دا سجا ديو رستورانت ديو كمونا أونان ديو نا ميك اب ديو نا باربيري ديو بزح حساب دكان زي بقولوا وين ما بيزنس لكم سبات بزح حتى لهم وين ما كل جمهور تديو لسبات أونلاين ديو كل نجارات ديو لوماتي كتشحن سرعة شديشن is gonna be different كل نجاري خول ماتيو artificial intelligence ChatGPT كل نجارات ندري لهم كل نجار نتغير زخير زلوا كم يقرنا أنا level up نقبر دكاننا كم يقرنا أنا business نتنا نبزرع الدرجة خنوزن زبلمن بزعبة بيزنس استراتيجيون أصبح بينا هنزاربنا ما تسوس لذي سلسلة نجارات تربعهم حالنا فاينانشال ليترسي وما باجت ناتكم كم يقرون ما عشان ريد تخونلهم كان أي انفستمنت ملكت بنص كاب إكساب زي كن رينا ماتيو سالسين بيزنس استراتيجي إذا وانت رأيك هون عاوز بس خمسة خمسة بيزنس لهم سبات حساباتنا مكفالن نتوركنا مقبارن كل نجارات عدلات منا لهم ما تسوس لذي أدراشة أبزي لينك غرفلكم وين أبزي ديسكريبشن غرفلكم يرأيوهم قلت 13 ديسمبر كتشحن اسرع حموشه وش زي قرام مالتي دحر 4 حموشه مالتي زي قرام زي مسونا باكل كمصيبو باكل تيم زي ترخبنا المقعد مجي كوفينا شاي كنستن حدا بحدا ايه مين كنبالنا ناي حتون متسن غيزون كلونا كمو ناي كوفي غيزا خلونا I can't wait to see كلهم اب ادمنتن زلهم سبات بليز قلت 13 ميس كايت كبروا قدام تمزلا مالتي እቶም ካብ ኤድመንተን ወፃኢ ዘለኹም ሰባት ድማ እዚኣ ናብ ኣብ ኤድመንተን ካናዳ ወይ ድማ ኤድመንተን ኣልበርታ ካናዳ ዘሎ ሰባት እዚኣ ቪድዮ እዚኣ ሸር ግብርሎም ማለት እዩ ምሳኹም ፀናሕኹ ሓውኹም ማእከል እየ ከም ትፈልጡኒ ኣብዚ ፋይናንስ ይኹን ኣብዚ ቢዝነስ ኢንዳስትሪ ብዙሕ ንውሕ ዝበለ ግዜ ገይረ ኣለኹ ብዙሕ ተመክሮ ጥሪ ኣለኹ ዝወረቅክዎ ክመፆ ፀናሕኹም መገድታት እውን ኩለን ሓደ ብሓደ ን 2026 ካሕልፋኹም ዝኽእላ ከንሰጋግረና ካልኦት እውን ኣለዉ ስፒከራት መፅኦም ስለዚ ኩላኹም ኣብ ሰዓትና ሰዓት 4 ቀዳም 2025 13 ክትርከቡ በዚ ጋጣሚ ዕድመኩም ማለት እዩ መድረኽ ንኩሉ ሰብ ክፉት እዩ ኩላኹም ክትመፁ መኽፈሊ መእተዊ ዋጋ ዝበሃል ነገር የለን ዜሮ እዩ ኩላኹም መፂኹም ክትሳተፉ እቲ ዕላማ ከመይ ጌርና 2026 ድልዋት ከይድና ከምቲ ልክዕ ብኩነት ኣእምሮና ንዳረበሉ ብፋይናንሳውና ብሓሳብና ብስትራቴጂ ብፕላንን ውጥንን ኣውፂና ድልዋት ከይድና ንቐርባ 2026 እቲ ዕላማ ማለት እዩ ስለዚ I can't wait to see ኩላኹም see you ቀዳም 13 ኣብ ኤድመንተን